الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جیکوں درود نال پیار ہے، درود والے نال پیار ہے، درود والے دی آل نال پیار ہے۔ اچھا، میں ݙیکھݨا چاہنا تہاکوں کتنا پیار ہے۔ واہ، واہ، واہ۔ ݙیہدا بیٹھاں کتنا پیار ہے۔ جیکوں جتنا پیار ہے، اتنے پیار نال پیارا درود پڑھو چا پیارے لباں نال۔ اللهم صل على حبيب شفيعنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اور کی محمد صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے۔ سبحان اللہ۔ نہیں یار، رڄے ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ نعرۂ تحقیق۔ جیندا کلمہ پڑھے، اوندے نال ہی وفا کر۔ سبحان اللہ۔ اوندی آل نال ہی وفا کر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ تے جیڑھا دوست ساݙا ٹر ڳئے شہزادہ۔ سبحان اللہ۔ مرحوم مغفور زوار حسین، اوندے نال ہی وفا کر، اوندے ورثا نال ہی وفا کر۔ اچھا، جیڑھا وفا کرݨا ہے، او ٻولے۔ نہیں، میں ݙیہدا بیٹھاں، حالی کیا نہیں ٻولیندے ٻیٹھے۔ ہاں، توجہ رکھے، جیڑھا ٻولیسی تے وت توجہ ݙیسی۔ ذرا گݙ کر کے آکھو سبحان اللہ۔ اچھا، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ تیݙے آوݨ دا حق ادا تھیا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے۔ ہر خودی کو کر بلند اتنا، ہر تقدیر سے پہلے، کہ خدا بندے سے خود پوچھے پتہ تیری رضا۔ سبحان اللہ۔ جیندی اے رضا ہے کہ اللہ کریم مرحوم مغفور زوار حسین دی اللہ بخشش فرماوے۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھا ہی رضا نال ہے ٻیٹھے، او ٻولے۔ سبحان اللہ۔ میں رضا ݙیہدا ٻیٹھاں تہاݙی۔ سبحان اللہ۔ جیڑھے دور ٻیٹھے، محبت ودھائی ٻیٹھے۔ سبحان اللہ۔ جیکوں سید زادے نال پیار ہے، او ٻولے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوندی نسبت حسین دے نال ہے۔ سبحان اللہ۔ اوندے ابے نے ناں رکھے زوار حسین۔ سبحان اللہ۔ ٻیٹھے ٻیٹھے ڳئے۔ ہائے۔ ہݨ میں ݙیکھݨا چاہنا کہ تب کتنی محبت ہے حسین۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ نعرۂ تحقیق۔ نعرہ تھوڑا، وقت تھوڑا۔ توجہ۔ سبحان اللہ۔ جیڑھا دل ٹھرسی او ٻولے۔ سبحان اللہ۔ لیکن محبت زیادہ ہونی چاہیے۔ میں کہتا حالی کوئی محبت نہیں دینا۔ سبحان اللہ۔ کہ کونین میں سبحان اللہ۔ بلند ہے رتبہ حسین کا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، جیکوں حسین نال پیار ہے، ٻولے سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیکوں حسین دے بابے نال پیار ہے، او ٻولے سبحان اللہ۔ جیکوں حسین دے نانے نال پیار ہے، او ٻولے۔ سننا چاہندے ہو پیار؟ میرا تاں پیار ہے۔ سبحان اللہ۔ کون حسین؟ سبحان اللہ۔ اے او حسین جیندا نانا ہی سردار اے، جیندا بابا ہی سردار اے، جیندی اماں ہی سردار اے۔ کولوں خود حسین وی۔ نہیں، ہالی آواز نہیں ہے دیواری۔ کیا کروں، ٹریا میں بولے تو کہنا۔ نہیں، آواز ایک دفعہ بول کے سبحان اللہ۔ میرا تاں عقیدہ ہے، قاری صاحب، تہاݙا وی عقیدہ ہے کہ سارا خانوادہ حسین آکھو سردار ہے۔ میرا عقیدہ ہے، جیڑھا عقیدہ ہے، او کہہ کے ٻولے سبحان اللہ۔ میرا عقیدہ سݨنا چاہندے؟ قاری صاحب ٻولے سو، میاں صاحب ٻولے سو۔ آ نبی دے غلام، نانا سارے نبیاں دا سردار ہے۔ اور بابا علی، علی سارے ولیاں دا سردار ہے۔ اور اماں جنتی عورتاں دی سردار ہے۔ اور حسین جنتی نوجواناں دا سردار۔ جیڑھے دور ٻیٹھے ٻیٹھ کے ٻولو سبحان اللہ۔ مٹھی جئی سخاوت کر کے آپ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ سارے آواز کھول کے ذرا اس کو بڑھا دے، تھوڑا کر دے۔ اگر تینوں حسین نال پیار ہے تو وی تھوڑا کر دے۔ کہ کونین میں بلند ہے، ماشاءاللہ سوہݨا۔ کونین میں بلند ہے رتبہ حسین، کہ فرش زمیں سے عرش تلک بولو شہرہ حسین کا۔ ارے بے مثل ہے جہاں میں، ارے قبہ حسین کا، کہ سلطان دو جہاں ہے تو نانا حسین۔ عزت مآب قابل صد تکریم۔ محترم محتشم زینت القرآن، محترم قاری صاحب، دامت برکاتہم العالیہ، صد احترام، حفاظ کرام، حجاج کرام، ذی وقار بزرگو دوستو، بندہ ناچیز بحیثیت طالب علم آپ حضرات کے سامنے قرآن مجید، فرقان حمید، کتاب بے مثال، کتاب لا ریب وچوں آیت کریمہ دا کجھ حصہ تلاوت کیتے، دعا کریسو اللہ تعالیٰ حق ٻولݨ دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ حق سݨ کے تہاکوں میکوں عمل دی توفیق عطا فرمائے۔ دل دے گہرائیاں نال اہل مجلس برسا دعا کرو، اللہ کریم مرحوم مغفور محمد زوار حسین، اللہ اوندی بخشش فرمائے۔ تہاݙی آمین اچ ول کنجوسی ہے۔ جیڑھا اچی آواز نال آکھے آمین، اوندے آوݨ دا حق، اوندے آوݨ دا حق ادا تھیوے۔ ادھر ول ٻول، اے اللہ مرحوم دے درجات بلند۔ برادران اسلام، 10 وڄ کے 30 منٹ تھی۔ توجہ ہے؟ اڳوں وڄݨن 11، ول وڄݨن 12۔ نیڑے والے نہیں ٻولے۔ 12 جی۔ آکھو چا، آکھو چا۔ 12۔ قاری صاحب، جملہ آپ دی نظر ہے۔ کیا وڄسن؟ 11۔ 11 دے بعد 12۔ اگر جیڑھا اہل ذوق ٻیٹھے، میں نسبت نال آکھاں، جیڑھا یارہیں منیندے، اوہی ٻولے، جیڑھا ٻارہیں منیندے۔ نعرہ رسالت۔ جنہاں دے لباں تے کھل لڳے، او ٻولے۔ حضور کی آمد، سرکار کی آمد۔ میرے توں پہلے سیدزادے نے حسین دی شان پڑھی ہے۔ سبحان اللہ۔ جیڑھا تساں پیار کیتے میں ݙٹھے، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ اے تاں ٻال نال پیار ہے تے وݙے نال کیا پیار ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او دیوانے، ذرا گج وج کے ول ٻولو سبحان اللہ۔ بس نبی دے غلام بلا تمہید توجہ رکھے۔ 11 وڄے ٹھیک آپاں ختم پڑھݨے، جیڑھا دل ٹھرسی او ٻولے۔ آؤ عزیزان گرامی، لفظاں تے غور کرو، توجہ کرو، اے محفل آکھو ذکر خدا والی، ذکر مصطفیٰ والی۔ اے نبی دے غلام، تیرے واسطے وی اعلیٰ ہے۔ میں آکھاں جیڑھا دنیا توں ٹر ونڄے، آکھو مومن ہووے یا مومنہ، اوندے واسطے وی اعلیٰ۔ اچھا، جیڑھا سبحان اللہ دے ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ اے نبی دے غلام، میں ݙسݨا چاہنا تیرے واسطے کیویں اعلیٰ ہے۔ عزیزان گرامی، جیڑھے ویلے رب دا بندہ اے مٹھا کلمہ آہدے، قاری صاحب، سبحان اللہ۔ آکھ اللہ دا، آکھو سبحان اللہ، ایندے لفظی معنی بݨدن، اے اللہ توں پاک۔ جیڑھا بندہ بازار وچ ویندے نا، ول بازار وچ فروخت کرݨ والے چیزاں گھدی کھڑے ہوندے، پر او چیز دی تعریف کرے نا، تو تاں چیز آکھو وکدی ہے، ٻولو تاں صحیح یار۔ قبلہ ہی میرے کو نا۔ فروخت کرݨ والا شے وچیسی، اوندی تعریف کریسی۔ میں آکھاں، اے نبی دے غلاما، او بازار دنیا اے، بازار رحمت اے۔ تے جیڑھا ایں بازار رحمت وچ آ کے اے رحمت نہ گھنے۔ نہیں آواز ہے دیوانے۔ میرا دیوانہ کا جواب بولے۔ آؤ نبی دے غلام، لفظاں تے غور کر۔ سبحان اللہ دا لفظ میں نہ بندے۔ اے اللہ توں پاک، اے اللہ توں پاک۔ اگر توں نہ آکھیں میرا رب ول وی۔ میرے والے تے بولو یار، آکھو ول وی پاک، لیکن جس ویلے رب دا بندہ آہدے، اے اللہ توں پاک، اے اللہ توں پاک، میرا رب خوش تھی ویندے، میرا رب آہدے، آؤ فرشتو، گواہ تھی ونڄو، اے جتنے بندے میکوں آہدے ٻیٹھن، اے اللہ توں پاک، اے اللہ توں پاک، اللہ دے گواہ تھی ونڄو، میں انہاں سارے بندیاں کوں گناہ کنوں پاک کر چھوڑے۔ جیڑھا صاحب علم ٻیٹھے او ٻولے چا۔ جیڑھا صاحب ذوق ٻیٹھے او ٻولے چا۔ میں ہݨ اے آکھدا، جیڑھا ایں محفل وچ آ کے گناہ کنوں پاک تھی کے ونڄݨا چاہندے او ٻولے۔ اے تاں تیرے واسطے فائدہ ہے۔ سبحان اللہ۔ ایں محفل وچ آوݨ دا تیرے واسطے فائدہ ہے۔ سبحان اللہ۔ لیکن صاحب دعوت نے، ونڄݨ والے زوار حسین دے ورثا نے ݙو چیزاں دا انتظام کیتا، ہک روحانی غذا، ٻئی جسمانی غذا۔ اے دسترخوان جسمانی غذا ہے، اے تاں ہوٹل تے کھا سڳدے ہاں، یا ریسٹورنٹ تے وی کھا سڳدے ہاں، کوئی گھر ونڄ کے وی کھا سڳدا ہاں۔ لیکن نبی دے غلاما، اے جملے دی نسبت نال الیساں، تے دعوت ݙتی ہوئی نسبت دا اظہار کیتے، اے خاطر تواضع بݨا کے دسترخوان سجا ݙتے، رب دیاں نعمتاں دا انبار لا ݙتے، لیکن ونڄݨ والا، اے نبی دے غلام، تیرے روپے دا محتاج نہیں، سونے دا محتاج نہیں، مال و زر دا محتاج نہیں۔ اے اگر زوار حسین محتاج ہے، تاں ذکر خدا یا دعا دا۔ اوئے ہݨ تاں ٻول ٻول پچھلے ہو۔ آہدن کوئی نہ پیرا کھا کے ول ٻولے سکدا، ول ٻول سکدا۔ پر خدا دی قسم، روحانی غذا وی ہے، جسمانی غذا وی ہے، لیکن پہلے روح کوں زندہ۔ کجھ ایسے احباب میاں کوں توجہ رکھے، بلیل والے میاں صاحب ٻیٹھے میکوں ڄاݨدے، کجھ ایسے نہیں ڄاݨدے۔ اے تہاݙے سامݨے سید زادہ پیر سید چند قطب پور سادات، ہݨ جیڑھا ڄاݨدے او ٻولے سبحان اللہ۔ ذرا گݙ ونڄ کے آکھو سبحان اللہ۔ آ نبی دے غلام، لفظاں تے غور کر، اے تیرے واسطے رحمت، تیرے واسطے برکت، تے جیڑھا دنیا توں ٹر ونڄے مومن تے مومنہ، قاری صاحب، اوندے واسطے کیویں برکت، کیویں رحمت۔ جملہ سݨیں اندازہ، سرکار پاک صاحب لولاک فرمیندن، توجہ رکھے، عزیزان گرامی، روز محشر اللہ کریم دی ذات برباد ہک بندے کوں آکھسی، ونڄ جنت۔ سبحان اللہ۔ اچھا، جیکوں رب آکھ ݙیوے ونڄ جنت، اوندے کھڑݨ دی ضرورت ہے؟ اوندے رکݨ دی ضرورت ہے؟ نیڑے والا ٻولو چا، دور والے ناراض ہے میرے نال، توجہ ہے۔ اوندے رکݨ دی ضرورت ہے؟ توجہ ہے؟ میں انہاں کوں ݙیکھدا نہیں، ہݨ تہاکوں ݙیکھدا۔ توجہ رکھے، رکݨ دی ضرورت ہے؟ آکھو کوئی نہ۔ آکھو عزیزان گرامی، او تاں پھٹ ونڄے جنت، چلا ونڄے جنت۔ لیکن سرکار کیا فرمایا؟ سرکار آہدن، آؤ دنیا والو، او رب دا بندہ اللہ کریم دی بارگاہ دے اندر التجا کریندے، آہدے اللہ، میں زندگی دی عبادت، ریاضت، تسبیح و تہلیل، حمد و ثنا نہیں کیتی، اللہ تیکوں یاد نہیں کیتا، میں جنت دا حقدار کیویں بݨ ڳیا؟ قبلہ توجہ رکھے، اللہ کریم دی رحمت جوش چ ہے۔ اللہ آہدے، اوئے بندیا ذرا ݙیکھ، بس رب دا بندہ ݙیکھے، جیویں نیکیاں دا بھرایا پہاڑ نظر آندے۔ آہدے اللہ، اللہ، اے پہاڑ کیندا ہے؟ آواز آئی، اوئے بندیا، جیڑھا پہاڑ ݙیکھدا پئیں، او تیݙا ہے۔ اے نبی دے غلام، بندہ ول عرض کریسی، اے اللہ، میں اتنی عبادت نہیں کیتی، اتنی ریاضت نہیں کیتی، اتنی نیکیاں نہیں کیتیاں۔ اے جنت دا آیا اے پہاڑ ہے، نیکیاں دا بھرایا پہاڑ، میری ملکیت کیویں بݨ ڳئی؟ جملہ سݨا ایمان تازہ۔ عزیزان گرامی، رب دی رحمت جوش چ ہے۔ جیڑھے کھڑے ہوئے سوچن، توجہ رکھن، آواز آئی، اللہ دی رحمت جوش چ ہے۔ میں ݙیکھݨا چاہنا کہ آیا رب دے بندیاں دی محبت کتنی جوش چ آندی ہے۔ قبلہ توجہ، اللہ دی رحمت جوش چ ہے۔ آواز آئی ہے، اے بندیا، توں میرا آکھا نہ منیندا، میری تبع نہ کریندا، پر دنیا چھوڑ کے قبر اچ آئے، اپݨے پچھوں ورثہ چھوڑ کے آئے، اور تیرے واسطے کیویں ٹر ڳئے؟ سبحان اللہ۔ کجھ حاضر تھی کے وی غیر حاضر ہووݨ بابا۔ جیڑھا حاضر ٻیٹھے ہو ٻولے سبحان اللہ۔ اے ونڄݨ والے واسطے وی اللہ، تیرے واسطے وی۔ کجھ لوگ آہدے نے پرکھنڈ جی بس کھاوݨ دا پروگرام ہے، لفظ قل خوانی۔ جی۔ اے سمجھدن قل خوانی کہ قل پڑھدن چا ول خوانی یعنی کھاندن چا، نہ، اے لفظ خوانی فارسی دا لفظ ہے۔ ایندا مصدر ہے، توجہ رکھے، خوانت کروں۔ تے خوانت دا معنی ہے پڑھݨا۔ کھاوݨ نہیں۔ جی۔ نہیں، قاری صاحب ٻولے نہیں یار۔ سبحان اللہ۔ ہائے، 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 نہیں آواز ہے یار، ٻولو۔ اچھا، کݙاں گھروں ارادہ کر کے ٹرے ہیں، آپ آہدے قل خوانی یار، قل خوانی۔ کھاوݨ ویندے پئے۔ کݙاں آیا کہ قل پڑھݨ ویندے پئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻیٹھے وے ٹر ڳئے وے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ چلو، اڄ سید زادے دے ہتھ وچ پھس ڳئے وے، اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لفظ قل خوانی، خوانت تے مصدر کروں، فارسی دا لفظ عربی۔ عزیزان گرامی، لفظ قل، قل شریف، جیڑھا قرآن دے اندر آخری پارے دے اندر ہے، قل هو الله أحد، قل يا أيها الكافرون، قل أعوذ برب الفلق، قل أعوذ برب الناس۔ بھائی، اے قل پڑھے ویندن، قل پڑھے ویندن، تے ول قرآن دے پڑھݨ دا فائدہ ݙیکھ، عظمت ݙیکھ، شان ݙیکھ، توجہ کر۔ سرکار فرمایا، جیڑھا قرآن دا ہک حرف چا پڑھے، اللہ کریم اوندے نامہ اعمال وچ 10 نیکیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ٻیٹھے وے ٹر ڳئے وے۔ سبحان اللہ۔ اے بابا نعرے لا کے ساکوں رزق پچھ رہیا نعرے۔ سبحان اللہ۔ جیڑھا وچ ٻیٹھے عاشق او نعرہ لاوے۔ سبحان اللہ۔ اڄ ݙیکھݨا چاہندا عاشقاں دا عاشق۔ سبحان اللہ۔ اڄ عاشقاں دا رنگ ݙیکھݨا چاہندا۔ ماشاءاللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ توجہ ہے۔ اے لفظ قل خوانی، خوانت مصدر کروں، قل پڑھݨا۔ ٻولو قل۔ ہݨ جیڑھا ہی قل پڑھݨا ہے، او ٻولے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں تائیں نسبت نال آنے۔ سبحان اللہ۔ اور قل پڑھݨ آنے۔ توجہ ہے۔ نیکیاں دی ڳنڈھڑی ٻدھݨ آنے۔ ہک وار ٻول تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ خدا دے بندو، میں جملہ ضرور لیساں، تہاݙی عقلی محبت کوں سامݨے رکھ کے۔ توجہ رکھے، علمی ڳالھ نہیں سمجھدے ٻیٹھے، عقل کوں سمجھدے ٻیٹھے وے۔ توجہ رکھے۔ سرکار فرماندے نے، مومن مومن کوں دعا ݙے۔ سبحان اللہ۔ میری آواز نہیں آندی پئی، کیڑھا ایویں جے کوئی نہ سی۔ سبحان اللہ۔ مومن مومن کوں آپاں کیا کراوݨ آئے ٻیٹھے؟ دعا۔ او ٻولو یار، کیا کراوݨ آئے ٻیٹھے؟ دعا۔ توجہ رکھو، جملہ بڑا اعلیٰ ہوندا ہے۔ اے میں پرکھنڈ نہیں، میں حدیث دے حوالے نال توجہ ݙیساں۔ عزیزان گرامی، روزمرہ زندگی دے اندر توجہ رکھے۔ میں تہاکوں سمجھاوݨا چاہنا ایں نسبت دے نال۔ آ نبی دا غلام، سرکار فرماندے نے، مومن مومن کوں دعا ݙیوے۔ آقا دی ذات بارگاہ دے غلام آہدے، آقا کیویں دعا ݙیوں؟ میرے محبوب آہدے، جیں ویلے مومن مومن دے سامݨے آوے، ایویں سینہ کشادہ کر، ہتھ پھیلا، لب ہلا تے مٹھے منہ نال الا، السلام علیکم۔ یار نہیں آواز آئی، والوی تالی ہل رہی ہے تو۔ آیا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آپاں ایویں ہتھ ہی ہلا ݙینے۔ سبحان اللہ۔ جدی پھیلیندے۔ چلو ٻیا نہ کرو۔ نہیں کرے نہیں۔ اے منہ کت واسطے؟ چلو ہتھ تاں ہلائے وی۔ سبحان اللہ۔ تعالیٰ۔ سبحان اللہ۔ جیویں ہتھ ہلے نہیں تو منہ نال ہی آکھ۔ سبحان اللہ۔ وعلیکم السلام۔ یا السلام علیکم۔ ٻیٹھے یا ٹر ڳئے۔ سبحان اللہ۔ توجہ ہے یا کوئی نہ؟ جی۔ لیکن اے سلام محبوب دی سنت ہے۔ سبحان اللہ۔ ایندا لفظی معنی بݨدے، توجہ رکھے، السلام علیکم۔ لیکن پورا الایا کر، ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مومن، تیرے تے رب دیاں سلامتیاں، تیرے رب دیاں برکتاں، تیرے تے رب دیاں رحمتاں۔ اے سلام دا سلام ہے دعا دی۔ یار نہیں آواز ہے یار، کیا بات ہے؟ سبحان اللہ۔ بولو، سلام دا سلام ہے دعا دی۔ بولو، دعا دی۔ ہاں، جیڑھا دعا واسطے ہے، بیٹھے بولو۔ سلام دا سلام، دعا دی دعا، اور اے سنت مصطفیٰ، تے جیڑھا نبی دی سنت کوں زندہ کریندے، نبی دی ول حدیث ہے، آکھو 100 شہید دا ثواب۔ یار، اللہ دا سلام ہے۔ سبحان اللہ۔ تے زندہ کیتے نبی دی سنت کوں۔ شہید تاں او ہے جیڑھا تلوار چاوے تے میدان جنگ وچ ونڄے تے کافر دی تلوار نال آکھو مومن دی گردن کٹیجے، او ہے شہید۔ جیندے متعلق رب نے قرآن وچ فرمایا کیا؟ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات۔ جیڑھا اللہ دی راہ تے قربان تھی ونڄے، اوکوں مردہ۔ لیکن ذرا غور کرائے، توجہ کرائے، نبی دے غلام، اے شہادت حقیقی ہے۔ ٻولو چا، ٻولو چا، ٻولو چا۔ اے شہادت ہے، لیکن ہک ٻئی شہادت ہے، ایکوں شہادت کبریٰ ہے، ٻئی شہادت صغریٰ۔ ٻیٹھے ٻیٹھے ٹر ڳئے۔ او کیڑھی شہادت کبریٰ ہے؟ میں آکھساں توجہ کرائے، جیندے متعلق رب نے قرآن وچ فرمایا، جیڑھا اپݨی جان اللہ دی راہ تے قربان کر ݙے، اوکوں مردہ نہ، او زندہ ہے۔ لیکن ٻئی شہادت، حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ، توجہ رکھائے، قاری صاحب، آپ نے 70 ایسیاں چھوٹیاں شہادتاں بیان کیتیاں جنہاں دا تعلق عزیزان گرامی کیا ہے؟ او نبی دا غلام حضرت امام جلال الدین سیوطی فرمیندن، آیا مومن ایویں گھر وچ ٻیٹھے، اچانک آکھو عزیزان گرامی مکان دی چھت ڈھہ پئی ہے، آکھو مومن چھت دے تلے آ کے مر ڳئے، عزیزان گرامی مرا نہیں بلکہ زندہ شہید ہے۔ عزیزان گرامی مومن آکھو کھوہ دے اندر، توجہ رکھائے، ایویں آئے عزیزان گرامی ڈھہ پئے، توجہ رکھائے، آکھو مر ڳئے، عزیزان گرامی آکھو مرا نہیں بلکہ زندہ ہے۔ او نبی دے غلام، پاݨی دے اندر مومن ڈھاندا پئے، ٻݙ کے مر ڳئے، عزیزان گرامی مرا نہیں، چھوٹی شہادت ہے۔ حج تے ویندا پئے، دوران سفر موت آ ڳئی ہے، آکھو مومن مرا نہیں بلکہ زندہ ہے، چھوٹی شہادت ہے۔ عزیزان گرامی اچانک بھا لڳ ڳئی ہے، آکھو بھا دے اندر آ کے، توجہ رکھائے، مر ڳئے، آکھو سڑ ڳئے، مرا نہیں، مومن زندہ ہے۔ آکھو عالم سختی دے اندر عورت ٻال ڄمیندی پئی ہے، لیکن ہووے مومن، آکھو عزیزان گرامی مر ڳئی ہے، مری نہیں بلکہ زندہ۔ ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ او نبی دے غلام، اتھاں تک نہیں بلکہ جملہ سݨ ایمان تازہ۔ او نبی دے غلام، اللہ دے پیارے محبوب دے غلام، امام فرمیندن، آیا جیڑھا اچانک ایکسیڈنٹ دے وچ آ کے مر ونڄے، اے چھوٹی شہادت ہے، آکھو مرا نہیں بلکہ زندہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ نسبت کو سامنے رکھ کے میں آکھاں، عزیزان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن ایں دور حاضر چ آپاں آہدے ہیلو، ہیلو۔ سبحان اللہ۔ اے کوئی سلام کائنی۔ سبحان اللہ۔ جیڑھا گریجویٹ پینٹ شرٹ پا کے چند کتاباں پڑھ کے انگریزی آہدے گڈ مارننگ، گڈ آفٹر نون، سبحان اللہ۔ گڈ ایوننگ، اے کوئی سلام نہیں۔ توجہ ہے؟ جے ویلے عربی والی آکھو عزیزان گرامی سلام۔ ٻیٹھے وے کر ڳئے۔ اچھا، قبلہ جیڑھا اہل علم ٻیٹھے۔ اے سلام ایسا سلام ہے نا، اگر ہمسایہ ناراض تھی ڳئے، بھرا ناراض تھی ڳئے، توں ایویں چلا ونڄ سویر کوں اوندے دروازے تے، تے ایویں آکھ چا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ او منیج ویسی؟ نہیں آواز ہے یار، گوال کو۔ بولو، منیج ویسی یا کونی منیج؟ تیݙے نال لڑسی؟ آکھی کینا لڑسی۔ توجہ رکھے، آکھو منیج ویسی۔ لیکن ذرا جملے تے غور کرے، توجہ کرو۔ سرکار دے غلام آہدن، آقا اے تاں سلام تھی ڳیا، لیکن ایندا جواب، سرکار فرمیندن، جواب واجب ہے۔ کیا بات۔ بولو جواب۔ علم والیو سݨو، سلام سنت، جواب واجب۔ واجب ہوندے عزیزان گرامی فرض نظیر۔ توجہ رکھے کہ اگر جواب نہ ݙیسیں گناہگار۔ سلام دا جواب نہ ݙیسیں گناہ۔ کل قیامت والے ݙینہہ تیݙا گریبان پکڑ سڳدے؟ نہیں آواز ہے یار، ہک آواز ٻول جا سبحان۔ آکھسی تیں سلام دا جواب ہی ݙتا۔ آقا کیویں جواب ݙیوں؟ سݨنا چاہندے وے؟ جیڑھا سݨنا چاہندے، اڳلا ول ٻولے، دور والے۔ ہاں، نبی دے غلام آواز آسی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز آئی، اے مومن، جیویں تیں میرے تے سلامتی بھیجی ہے، تیرے تے سلامتی، جیویں تیں میرے تے برکت بھیجی ہے، تیرے تے برکت، جیویں تیں میرے تے رحمت بھیجی ہے، تیرے تے۔ یار ہݨ تاں ٻولو چا، جیڑھا رحمت گھنݨ آ ڳئے او ٻولے۔ توجہ رکھے، بس، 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 توجہ، بس، جملہ سݨو ایمان نال۔ عزیزانِ گرامی، سرکار دے غلام آہدن، آقا، اے تاں زندگی دا ناتا ہے۔ مومن، مومن، آکو حیاتی تے سلامتیاں ݙیوے، برکت ݙیوے، رحمت ݙیوے، تے جے ویلے دنیا دا ناتا ٹٹ ونڄے تے قبر دی زندگی آوے، ول وی کوئی سلامتی، ول وی کوئی برکت، ول وی کوئی رحمت؟ میرے محبوب دی رحمت ول جوش وچ آئی اے۔ سرکار آہدن، غلامو گھبراؤ نہ، جیویں مومناں دے قبرستان وچ ونڄو، جیویں قدم رکھو تے مٹھے منہ نال آکھو، السلام علیکم یا اہل القبور، اے قبراں والو، تہاݙے اتے سلام۔ سبحان اللہ۔ یار ہݨ تاں آکھ سبحان اللہ۔ قبر والیو، تہاݙے اتے سلام۔ پر جملہ عظیم ہے، اگر قبر والیاں تے سلام پہنچ سڳدے، تاں اڄ زوار حسین آکھو قل خوانی دا ثواب ہی۔ ہݨ نعرہ لاویں بابا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق۔ ہݨ بخوبی سمجھ آ ڳئی ہوسی محفل دی شان کتنی اعلیٰ ہے، اے محفل دا مقام کتنا اعلیٰ ہے۔ نہیں آواز آئی، ول آکھ سبحان اللہ۔ تیرا دل ٹھرسی ٻولے سبحان اللہ۔ لیکن اے نسبت کوں سامݨے رکھ کے ول ضرور ٻولے۔ سبحان اللہ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرمیندن، حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا گزر تے قبرستان۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ جیڑھے گھڑی ݙیہدے ٻیٹھے ہن، میں ݙیکھ کیتی۔ ہاں، پریشان نہ تھی رہے، میرے کوں تہاݙا خیال ہے۔ ہاں، تہاکوں میرا خیال ہووے نہ ہووے، پر میرے کوں خیال ہے۔ ٻیٹھے وے ذرا گچا کے بعد ٻولو سبحان اللہ۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات۔ توجہ ہے بابا؟ ایویں قبرستان وچ گزر۔ بݨنے قبرستان؟ جی۔ جی۔ میں ادھے بݨدے۔ جی، جی، جی۔ ہائے، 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 یار، ٻول اچھا، ٻول اچھا۔ جی ہاں۔ تو نہ ویسے ویلے چاہ کے پورا۔ جی ہاں۔ لیکن ڳیا کر۔ توجہ ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام قبرستان وچ گزرے۔ توجہ رکھیں۔ جی۔ سرکار فرمیندن، حضرت عیسیٰ علیہ السلام ہک قبر دے کول کھڑ ڳئے۔ عزیزانِ گرامی، قبر دے اندر ݙٹھے نے، توجہ رکھیں۔ آؤ نبی دا غلام، توجہ۔ اللہ دا نبی قبر دے وچ ݙیہدا پئے۔ آکھو قبر والا عذاب وچ، آکھو قبر، آکھو جہنم دا گڑھا بݨی پئی ہے۔ آؤ نبی دے غلام، لفظاں تے غور کرے، توجہ کرے۔ کون؟ آکھو رب دا نبی قبر دے ٻاہروں ہے، لیکن ݙیہدا قبر دے۔ ہݨ کجھ اہل علم وی ہن ماشاءاللہ۔ آہدن، قبر دے ٻاہروں کھڑ کے تے آیا مݨو مٹی تلے۔ تے قبر دے وچ کیویں ݙیکھ سڳدے؟ اچھا، تیرا بھرا دبئی ٻیٹھا ہووے ہیں موبائل تے، توں ݙیکھ سڳدے؟ یار ہݨ تاں ٻول چا یار۔ ہائے ہائے۔ ݙیکھ سڳدے؟ ݙیکھ سڳدے؟ دبئی ٻیٹھا ہووے، سعودی عرب ٻیٹھا ہووے، ݙیکھ سڳدے؟ ول میں جملہ ضرور ہے، اہل علم دی نظر۔ اے اللہ نے عقل ݙتی ہے نا بندے کوں، تے بندے بݨائی ہے ڈبی۔ میاں صاحب، بندے بݨائی ہے، قاری صاحب کیا بݨائی ہے؟ ڈبی۔ توجہ رکھے، ایں ڈبی کوں بݨاوݨ والا بندہ، عقل ݙیوݨ والا اللہ۔ اگر حقیر بندہ ڈبیاں بݨا کے ایندے وچ بھرا بھرا کوں شکلاں اپݨے پاکستان دے دبئی وچ ݙکھا سڳدے، تے ول روح اللہ عیسیٰ کوں ہی قبر کنوں ٻاہروں کھڑ کے ہک قبر دا حال۔ آؤ نبی دے غلام، مرحی واسطے میں جملہ ضرور ٻولیساں، جیڑھے نبی دے غلام ہن، جیڑھے عاشق ہن، دیوانے ہن۔ اگر عیسیٰ قبر دے ٻاہروں کھڑ کے قبر دا حال ڄاݨ سڳدے، تے ول ساݙا نبی گنبد خضر چ رہ کے وی امت دا حال۔ نہیں آواز یار۔ آؤ نبی دے غلام، ہی نسبت نال میں ضرور ݙیساں۔ یار، اکھ تیݙے کول وی ہے۔ عزیزانِ گرامی، میں آکھساں یا اکھ بڑی عظمت والی ہے، اللہ دی نعمت ہے۔ میں آکھساں میرا رب اکھ ݙے کے اکھ ݙکھا ݙیوے، تے کہیں کوں اکھ آیا ݙیوے نہ ݙکھاوے، تے کہیں کوں اکھ نہ ݙیوے ول وی۔ ݙکھیندا کون ہے؟ او ٻولو تاں سہی، اکھ ݙیندا کون ہے؟ سوال ہیں جملے کوں میں آکھساں اہل علم دی نذر۔ ابو جہل کافر ہے نا؟ ابو لہب وی کافر ہے، عتبہ تے شیبہ وی کافر، مکے دے سردار، توجہ، کافر، لیکن انہاں دی اکھ ہئی؟ ادھے ٻولݨا تے نہیں۔ او ہئی نا، تے ایݙوں سیدنا صدیق اکبر دی رضی اللہ تعالیٰ عنہ اکھ ہئی، عمر فاروق دی وی اکھ ہئی، عثمان غنی دی وی اکھ ہئی، علی حیدر کرار دی وی اکھ ہئی، لیکن جملہ اہل علم دی نذر کریساں، آؤ نبی دے غلام توجہ رکھائے، آؤ ابو جہل دی اکھ ہئی، اوہی تاں اکھ آمنہ دے لال کوں ݙیندا ہئی، حسنین دے نانے کوں ݙیندا ہئی، لیکن جملہ ݙیساں، آکھو جے ویلے ابو جہل ݙیہدا ہئی، عتبہ تے شیبہ ݙیہدا ہئی، آہدا ہئی محمد بن عبداللہ، تے جے ویلے آکھو ابو بکر صدیق ݙیہدا ہئی، علی حیدر کرار ݙیہدا ہئی، آہدا ہئی دیوانیو ٹھیک ہے، اے ہے محمد بن عبداللہ، پر میری اکھ ݙیہدی ہے، اے ہے محمد رسول۔ ٻیٹھے ٻیٹھے ٹر ڳئے وے۔ اکھ اکھ اچ فرق ہوندے۔ سوال ہیں نسبت کوں سامݨے رکھ کے ضرور میں آکھساں کہ آنکھ والے، جیکوں سرکار نال پیار ہے، او ٻولے۔ جیکوں سرکار دی آل نال پیار ہے، گج وج کے ٻولے۔ آنکھ والے، آنکھ والے۔ میں آکھاں جیکوں اللہ اکھ دی نعمت ݙتی ہے، ٻولے۔ آنکھ والے، آنکھ والے، تیرے جوبن کا تماشا۔ یعنی دور والے آواز نہیں آئی، آواز نہیں آ گئی۔ آنکھ والے، تیرے جوبن کا تماشا دیکھے، اور دیدۂ کور کو کیا آئے نظر کیا۔ جیڑھے ہوون اکھاں دے اندھے، انہاں کوں پتہ نبی دی شان کیا ہے۔ اگر نبی دی شان پچھݨی تو بس سیدنا ابو بکر صدیق کول پچھ۔ جئیں غار دے اندر نبی کوں جھولی اچ سما کے، تے نانگ کولوں ݙنگ مروا کے، جئیں آکھو یمن اچ رہ کے نبی دے عشق دے اندر اے پتری کڈھوا کے۔ اے نہیں آواز ہے یار، آواز ٻول دے، سبحان اللہ۔ اگر نبی دی محبت پچھݨی ہے، عشق پچھݨے تو کہیں عاشق کولوں پچھ۔ جیندا دل ٹھرا کے ڳل ٻول دے۔ عیسیٰ علیہ السلام قبرستان وچ گزرے۔ ہاں، ماشاءاللہ، یارہیں وڄدی پئی۔ ہاں، ہݨ خوش تھی ونڄو۔ اللہ تعالیٰ ذوق سلامت رکھے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ قبرستان وچ گزرے، قبر کوں ݙٹھے نے، قبر والا عذاب ہے۔ آپ ݙیکھ کے چلے ڳئے۔ دعا نہیں منگی۔ کھڑ کے آیا، اللہ دی بارگاہ چ نہیں آکھیا اللہ دا عذاب ٹال ݙے۔ سرکار دی حدیث، سرکار فرماندے ݙیکھ کے چلے ڳئے۔ جی۔ جے ویلے کم کر کے ول ولے، جملہ سݨایا امام صاحب۔ ول ولے، آکھو اوہا قبر جنت دا باغ۔ نہیں، حالی آواز سبحان اللہ نہیں ہے۔ ہاں، جیڑھا اڳوں میں سݨاوݨا چاہنا، توجہ رکھے، حاصل کلام جملہ۔ حاصل کلام جملہ، توجہ رکھے۔ اللہ آیا ہم، قبر کوں ݙٹھے، قبر جہنم دا کھوہ، ول ولا، ول قبر کوں ݙٹھے، جنت دا باغ۔ تبدیلی آ ڳئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻولو تو سہی۔ سبحان اللہ۔ اے او تبدیلی نا جیڑھا حاکم وقت نے اعلان کیتے، تبدیلی آ ڳئی۔ آ ڳئی۔ ٻولو تو سہی۔ اللہ سئیں پہلے جہنم دا کھوہ، ول قبر جنت دا باغ۔ اللہ تبدیلی آئی ہے، کیویں؟ اللہ آہدے او عیسیٰ، اے بندہ میرا ہے، پر امتی تیرا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ پر میں بابے دی دیوانگی ݙیکھ کے ضرور ہلیساں۔ سبحان اللہ۔ اے پھل ہے نا، پھل۔ سبحان اللہ۔ اے بابا۔ جی، جی۔ ہاں، تے جتھاں پھل ہوندے، ہاں، ہاں۔ اتھاں بلبل ضرور۔ سبحان اللہ۔ میں یہ آواز ٻول یار، سبحان اللہ۔ آخری جملہ میں بابے دی نذر کرنا، وہ میرے واسطے اتنا قابل ہے۔ توجہ، رب دا نام بلند کیتا، نبی دا نام بلند کیتا، ٻولو تے سہی۔ چئوں یاراں دا نام بلند کیتے۔ ٻولو یار، ٻولو، ٻولو، ٻولو۔ توجہ ہے، علی دا نام بلند کیتے، آخ تے بیان ہے۔ جتھاں پھل ہوندے، اتھاں بلبل وی ضرور ہوندے۔ جتھاں شمع ہووے، اتھاں پروانہ ہی ضرور ہوندے۔ تے جملہ الیساں، جتھاں چوݙویں دا چن ہووے، اتھاں چکور ہی ضرور ہوندے۔ تے جتھاں ذکر خدا، ذکر مصطفیٰ دی آکھو محفل ہووے، اتھاں عاشق رسول ہی ضرور ہوندے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ آواز آئی، آواز آئی، آواز آئی، توجہ ہے۔ اللہ تیری عظمت تے قربان۔ اللہ سئیاں، میں آیا قبر جہنم دا کھوہ ہئی، ول ولا جنت دا باغ بݨ ڳئی ہے۔ ایندے چ تبدیلی کیویں آ ڳئی ہے؟ اللہ آہدے، اے عیسیٰ، توں اے بندہ میݙا ہے، پر امتی تیݙا ہے۔ سݨنا چاہندے؟ جیڑھا سݨنا چاہندے گا، بار ٻولو سبحان اللہ۔ آؤ عزیزانِ گرامی، آواز آئی، بندہ میݙا، پر امتی تیݙا۔ اے عیسیٰ، جس ویلے مرݨا ہئی، حاملہ بیوی چھوڑ ڳیا ہے، میں ایکوں ݙتے پتر، ایندا پتر ٻوڑݨ والا تھئے، ایندی نیک وفا شعار بیوی ایندے پتر کوں کندھے تے مکتب وچ ڳئی ہے۔ اڄ قاری صاحب نے پڑھائے، پر بسم اللہ الرحمن الرحیم۔ اے عیسیٰ، ایندے ٻال نے میری رحمت کوں آواز ݙتی ہے کہ جیندا ٻال میری رحمت کوں آواز ݙیوے، میں اوندے پیو کوں قبر اچ عذاب ݙیواں؟ نہ، نہ، اوندا آواز ݙیوݨا ہئی۔ اللہ آہدے، میں قبر کوں جنت دا باغ۔ سبحان اللہ۔ نہیں آواز آئی دیوانے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ بابا توجہ ہے۔ اچھا، عیسیٰ دا مقام تے ساݙے نبی دا مقام برابر ہے؟ اللہ قرآن وچ فرمایا، تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ قاری صاحب۔ جی۔ اے اللہ فرمائے، میں رسولاں کوں ہک ٻئے تے فضیلت عطا کیتی۔ نہیں آواز آئی؟ اچھا، کیویں فضیلت؟ حضرت آدم علیہ السلام، انی جاعل فی الارض خلیفہ۔ توجہ ہے قرآن دے اندر۔ سر ہوئی نسبت کوں سامݨے رکھ کے میں تہاݙی توجہ کیتا۔ اللہ نے نبیاں کوں ہک ٻئے تے فضیلت عطا کیتی۔ آدم کوں صفی اللہ بݨائے، ابراہیم کوں خلیل اللہ بݨائے، موسیٰ کوں کلیم اللہ بݨائے، آکھو اسماعیل کوں ذبیح اللہ بݨائے، آکھو عیسیٰ کوں روح اللہ بݨائے۔ تے جے ویلے دلبر دی واری آئی ہے، آمنہ دے لال دی واری آئی ہے، حسنین دے نانے دی واری آئی ہے، والضحیٰ دے چہرے والے دی واری آئی ہے، الم نشرح دے سینے دے آکھو والے دی واری آئی ہے، آکھو واللیل دے زلفاں والے دی واری آئی ہے، یاسین دے چہرے والے دی واری آئی ہے، ید اللہ دے ہتھاں والے دی واری آئی ہے۔ اے نبی دے غلاما، میݙا رب تے آہدے حبیب اللہ۔ سبحان اللہ۔ ٻولو حبیب۔ سبحان اللہ۔ حبیب ہور ہے، کلیم ہور ہے۔ وقت ہووے ݙسا ݙیواں۔ توجہ ہے، ایں واسطے اللہ نے فرمایا، دنیا والو، میرا محبوب سارے نبیاں دا امام ہے اور سارے نبی مقتدی ہیں۔ تے امام دی شان، ہݨ توجہ، بس جملہ آخری، آخر کلام۔ عیسیٰ او نبی ہے جیڑھا نبی دا مقتدی وی ہے، ساݙے نبی دا امتی وی ہے۔ ہک ویلے آکھو جو سبحان اللہ۔ کیوں؟ اے نبی، لیکن قرب قیامت دے قریب اللہ نے آسماناں تے چا کے، قیامت والے قریب جے ویلے آسن، آکھو حضرت عیسیٰ زمین تے آسن، اور اتھاں آ کے کہنا آسن کہ آؤ دنیا والو، میرا کلمہ پڑھو۔ نہیں، توجہ ہے؟ کیا حضرت عیسیٰ آکھسی لا الہ الا اللہ، عیسیٰ رسول اللہ، میرا کلمہ پڑھو؟ نہیں، بلکہ عیسیٰ آ کے ایہو اعلان کریسی، آؤ، میں ہاں تاں پر نبی، پر آیا، میں آیا تہاݙے کول، لیکن میں نبی بݨ کے نہیں آیا، میں محبوب اللہ۔ خود عیسیٰ ہی، خود عیسیٰ ہی کلمہ پڑھسی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یار، ہک بار ٻول سبحان اللہ۔ سوال ذرا نہ ٻول کر۔ عیسیٰ امتی ہے۔ توجہ بابا، عیسیٰ امتی ہے۔ عیسیٰ علیہ السلام مقتدی ہے۔ مسجد اقصیٰ دے اندر ساݙے نبی امام ہے۔ آدم تے عیسیٰ سارے نبی مقتدی ہے۔ میں آکھو عیسیٰ مقتدی ہے، عیسیٰ نبی ہے۔ اے نبی دے غلام ہو ڳئے، آکھو مقتدی، آکھو امتی، اوندا آکھو امتی مر ونڄے، پر اوندا پتر پڑھے بسم اللہ، اوندی قبر بݨے جنت دا باغ۔ جیندا نبی وی اعلیٰ ہووے، قرآن وی اعلیٰ ہووے، امت وی اعلیٰ ہووے، اڄ بھرا تے پتر وی تھئی ٻیٹھے۔ آکھو جو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے نسبت محبوب دے غلاماں کوں عطا فرمائی۔ سبحان اللہ۔ آکھو قرآن سچا۔ سبحان اللہ۔ ٻولو تے صحیح۔ قرآن، باقی کئی شے نہ منو، نہ منو، قرآن تاں سچا ہے۔ سوال، اللہ فرمائے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ فرمائے، اے ایمان والو، اللہ کنوں ݙرو۔